کوئٹہ ءَ بلوچستان ہائی کورٹ ءَ ادارکی چیف جسٹس ءِ حلف برداری ءِ پروقار مراگش برجم دارگ بوتگ، ہمودا کہ جسٹس کامران خان مندوخیل ءَ قائم مقام چیف جسٹس ءِ اگدہ ءِ سوگند زرتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ حلف زرتگ ءُ نوکیں ذمہ واری داتگ۔ پاکستان پاپولیشن کونسل ءَ ملک ءِ پسماندہ ترین اضلاع ءِ لڑ شنگ کتگ۔ آئی ءِ ردا ملک ءِ 20 اضلاع ءَ 17 بلوچستان، درستاں چہ نزوریں اضلاع ءِ تہا واشک، خضدار، کوہلو، ژوب ءُ ایدگہ ہوار اَنت۔ کوئٹہ ءَ بلدیاتی گچین کاری ءِ واستہ کاغذات نامزدگی جم کنگ ءِ مروچی گڈی روچ اِنت۔ صوبہ ءِ دارالحکومت کوئٹہ ءَ 172 یونین کونسلرز ءِ 641 جنرل وارڈز ءَ گچین کاری کنائینگ بیت۔ الیکشن کمیشن ءِ بنشون ءِ ردا اولی ءَ سے روچانی نیام ءَ چار ٹاؤنز ءَ 3871 کاغذات شنگ کنگ بوتگ۔ بلوچستان ءِ سارتیں دمگاں 16 دسمبر ءَ چہ ڈھائی ماہ ءِ ہاترا سرکاری اسکولز بند باں، وہدے کہ چمن ءَ اولی جماعت ءَ بگر ہفتمی جماعت ءِ کلاس داں امتحانات بندات بوتگ اَنت۔ محکمہ تعلیم ءِ ردا مروچی 16 نومبر ءَ چہ 24 نومبر ءَ داں امتحانات برجاہ اَنت۔ مزن وزیر شہباز شریف یک روچی ءِ تر ءُ تاب ءِ واستہ مروچی کراچی ءَ رستگ۔ اے موہ ءَ سر وزیر سندھ سید مراد علی شاہ ءُ چیف سیکرٹری سندھ ءَ مزن وزیر ءَ وش اتک کتگ۔ مزن وزیر شہباز شریف کینٹ اسٹیشن ءَ برجاہ اپ گریڈیشن ءِ منصوبہ ءِ چار ءُ تپاس ءَ زوریت۔ کراچی ءَ سپر ہائی وے ءَ ٹریفک ویل پیش اتکگ۔ ویل ءَ واٹر ٹینکر ءُ موٹر سائیکل ءِ نیام ءَ ٹکر ءِ آسر ءَ پیش اتکگ۔ ویل ءِ آسر ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ عینی شاہدین ءِ ردا ویل تیز رفتاری ءِ سبب ءَ اتکگ۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا ریسکیو ٹیم ءُ پولیس ویل جاہ ءَ سر بوتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ آبادی ءَ سالانہ 2.55 درسد گیشی گوں دیمروی ممکن نہ اِنت۔ بنجاہی وزیر ءَ اسلام آباد ءَ مراگش ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ پاکستان ءَ دو مزنیں چیلنج آبادی ءُ موسمیاتی بدلی ءِ دیمپانی اِنت۔ کوئٹہ ءَ موبائل فون انٹرنیٹ ڈیٹا سروس ءِ معطلی ءَ گیشی کنگ بوتگ۔ ایڈیشنل چیف سیکرٹری داخلہ بلوچستان حمزہ شفقات ءِ ردا موبائل فون انٹرنیٹ سروس 18 نومبر ءَ داں معطل بیت۔ آئی ءَ گوشتگ کہ انٹرنیٹ سروس ءِ معطلی ءِ گیشی ءِ فیصلہ سیکورٹی خدشات ءِ سبب ءَ کنگ بوتگ۔ نیشنل پارٹی ءِ راہشون ءُ بلوچستان اسمبلی ءِ ڈپٹی پارلیمانی لیڈر میر رحمت صالح بلوچ ءَ صوبہ ءَ انٹرنیٹ ءُ موبائل ڈیٹا بندش ءَ انسانی حقوق ءِ ہلاف ورزی قرار دیان ءَ برانزشانی درشان کتگ ءُ گوشتگ کہ انٹرنیٹ بندش ءَ چہ نودربرانی وانگ، آن لائن کاروبار، صحافت ءُ معاشی چست ءُ ایر اثرمند باں، چوشکہ معلومات ءِ ترسیل ہم اوشت ءِ آماچ اِنت۔ جعفر آباد ءِ دمگ شاہی چوکی پولیس چیک پوسٹ ءِ سرا ناشناسیں سلاہ داریں مردماں دستی بمب ارش کتگ۔ تراک ءِ نتیجگ ءَ پولیس کانسٹیبل محمد سجاد ٹپی اِنت، ہما کہ زوت وڑا اسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ بنجاہی آئینی آمید گس ءِ دو نوکیں جج جسٹس روزی خان ءُ جسٹس ارشد حسین شاہ سوگند وارتگ۔ چریشی ءَ پد آمید گس ءِ ججانی مجموعی کچ ہفت ءَ سر بوتگ۔ چیف جسٹس امین الدین خان ءِ سروکی ءَ سے باسکی بینچ ءَ ملکی تاریخ ءَ اولی بار مقدمہانی باقاعدہ سماعت ءِ بندات کتگ۔ خضدار ءَ سلاہ داریں مردمے تیرگواری ءَ چہ یک مردمے بیران۔ پولیس ءِ ردا خضدار ءِ دمگ بولان ءَ ناشناسیں سلاہ داریں مردمے تیرگواری ءَ چہ محمد اشرف ولد حمزہ میرانچی بیران بوتگ۔ خضدار ءَ لاش ٹراما سینٹر ءَ سر کنگ بوتگ۔ پارلیمانی سیکرٹری برائے ٹرانسپورٹ ءُ چیئرمین زرغون ٹاؤن میر لیاقت لہڑی ءِ چیردستی ءَ پیپلز پارٹی ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ کوئٹہ ءَ بلدیاتی گچین کاری ءِ واستہ 15 باسکی کمیٹی تشکیل دئیگ بوتگ۔ کمیٹی زرغون ٹاؤن ءَ تنظیمی چست ءُ ایر ءِ نگرانی کنت۔ پاکستان و چین ءِ نیاما ناشرکاری ءِ گرودار و سیکیورٹی تعاون گیش کنگ ءِ سرا اتفاق بوتگ۔ چین ءِ سفیر ءَ اسلام آباد ءَ وتکش ارش ایر جتگ۔ گند و نند ءَ سیکیورٹی تعاون گیش کنگ ءِ سرا اتفاق۔ گوادر و تربت ءَ زمین چنڈ مارگ بوتگ، چریشی ءَ مہلوک ترس و بیم ءِ آماچ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ زور 3.8 و جہلانکی 76 کلومیٹر ریکارڈ کنگ بوتگ و ایشی ءِ مرکز تربت ءَ چہ 13 کلومیٹر جنوب مغرب ءَ بوتگ۔